سنڌ ۾ جيڪي ڇهه درياء سنڌ تي جيڪي ڇهه ڪئنالون ڪڍن پيون، انهن جي اسان سخت الفاظ ۾ مذمت ڪريون ٿا ۽ هن ڪئنالن جو ڪڍڻ جو مقصد هي آهي ته سنڌ کي تباهه و برباد ڪرڻ آهي ۽ سنڌ جو غريب هاري، ڪسان، زميندار کي تباهه ڪرڻ ۽ هن جي معيشت کي جيڪو آهي نقصان پهچائڻ آهي. هن جي اسان سخت الفاظ ۾ مذمت ڪريون ٿا ۽ انشاء الله تعاليٰ مزاحمت به ڪنداسون. جي هن کان حڪومت باز نه رهي ته هن جي مزاحمت به ڪبي ۽ اسان حڪومت کي هي چتاوڻي ڏيون ٿا ته ان جي باري ۾ هو فيصلو ڪري ۽ سنڌ جي عوام سان ماٽي جي ماء جهڙو سلوڪ نه ڪري. جماعت اسلامي جو هي تمام جتني بي قوم پرست سنڌ ڪي تنظيمين هين ان ڪي ساٿ اتحاد ڪا ايڪ حصه هي اور وو سنڌ ڪي اس هم اس ڪو جو هي وو ناجائز سمجهتي هين ڪي وو سنڌ ڪي اوپر جو هي وو پاني ڪي اوپر ڊاڪه زني ڪرين لهٰذا تمام لوگون ڪي ساٿ مل ڪر ايڪ تحريڪ ڪا هم ني آغاز ڪيا هي ڪي جو 6 ڪناري نڪالي جا رهي هين يه سنڌ ڪو بنجر ڪرني ڪي ايڪ سازش هي لهٰذا هم ايسا ڪڀي ڀي نهين هوني دينگي اور اس ڪي ليي هميشه هم تحريڪ اور مزاحمت ڪرينگي اور اسي رڪوا ڪي دم لينگي اور هم چاهتي هين ڪي سنڌ سرسبز و ساداب رهي اور آباد رهي اور يه اسي صورت مين هوگا جب هم يه 6 نهرين نڪلينگي ورنه سنڌ جو هي بنجر اور هو جائي گا اور اس ڪي اثرات جو هي ڪسي ايڪ پي نهين پوري سنڌ ڪي لوگون پي پڙين گي اور وو سنڌ جو هي ڪي ويسي هي پهلي هي بدحالي ڪا شڪار هي لهٰذا مزيد هم بدحالي ڪي طرف نهين جاني آئين گي لهٰذا لوگون سي اپيل ڪرتي هين ڪي وو اس تحريڪ ڪا حصه بني اور اپني مزاحمت مين اپنا حصه ڊالين. آهي هو پاڻي جي کوٽ آهي جيڪا درياء سنڌ ۾ 6 ڪئنالون ڪڍي هي چوري ٿا ڪين سنڌ جي پاڻي جي حصي جو پاڻي چوري پيا ڪين ته هي مسئلو هي آهي سائين جي پاڻي جيڪو آهي سنڌ جي لاء زندگي ۽ موت جو مسئلو آهي ۽ اسان جيڪا هي ٽيل ۾ جيڪا اضلاع آهن هن کان شديد متاثر ٿيندا پيئڻ جو پاڻي ۽ اسان جي زراعت جو پاڻي جي کوٽ جي ڪري هتي تمام بيروزگاري ٿيندي ۽ سنڌ جيڪو آهي هي آفريڪا جي ملڪ ٿي ويندو. جماعت اسلامي هن ڳالهه تي احتجاج ٿو ڪري چولستان جي بنجر زمين کي آباد ڪرڻ جي لاء سنڌ جي سرسبز ۽ شاداب زمينن کي ويران برباد ڪرڻ ڪهڙو انصاف آ؟ هن ڪري جماعت اسلامي هي ڳالهه تو مطالبه ٿو ڪري سنڌ ۾ جيڪو ماڻهو آهي ڀلا ڪنهن به رنگ نسل مذهب جو هجي هي هن جي لاء زندگي موت جو مسئلو آهي هن ڪري هر ماڻهو کي هن جي خلاف احتجاج ڪرڻ کپي.